عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم في هذا الدرس الجديد. سأقدم لكم الحلقة 68 من تطبيق اللغة الفرنسية. تكلم باللغة الفرنسية بسهولة. سأبدأ الدرس على بركة الله. سأستعمل مثلا كون تعني متى. سنقول مثلا متى يأتي لتناول العشاء. مثلا الزوجة تسأل زوجها متى يأتي أخوك لتناول العشاء، أو متى يأتي لتناول العشاء. Quand vient-il dîner? Quand vient-il dîner? متى يأتي لتناول العشاء. إذن العشاء أو وجبة العشاء تسمى ديني. وجبة الغداء تسمى ديجوني. وجبة الإفطار تسمى بتي ديجوني. إذن كون تعني متى، vient-il يأتي، ديني لتناول العشاء. Quand vient-il dîner? Quand vient-il dîner؟ تنطق هكذا quand vient il dîner. Quand vient-il dîner؟ مثلا سيسألها ماذا تريدي أيضا؟ Que veux-tu encore؟ Que veux-tu encore؟ سنضع علامة الاستفهام. Que veux-tu encore؟ Que veux-tu encore؟ يمكن أن تنطق معي الجمل. Que veux-tu encore؟ Que veux-tu encore؟ ماذا تريد أيضا؟ encore. يمكن أن يسأل الزوج زوجته ماذا تريد أيضا، ويمكن أن تسأل الزوج زوجها ماذا تريد أيضا. Que veux-tu encore؟ تستعمل المذكر أو المؤنث. إذا قلنا quand vient-il dîner؟ Que veux-tu encore؟ إذا ستقول الزوجة مثلا سأظل في المنزل لكي أنتظرهم، مثلا أخوك وأمك. مثلا ستقول الزوجة Je reste à la maison afin de les attendre. Je reste à la maison afin de les attendre. Je reste à la maison afin de les attendre. Je reste à la maison afin de les attendre. Je reste سأبقى أو أظل. سأبقى أو أظل. Tu restes ستبقى أو تظل. À la maison في المنزل. afin لكي. afin de les attendre. De les attendre. انتظرهم. لكي انتظرهم. Je reste à la maison afin de les attendre. Je reste à la maison afin de les attendre. أظل في المنزل لكي أنتظرهم. يمكن أن تكتبها Tu restes à la maison afin de les attendre. ستنتظر أو ستظل في المنزل. ستبقى أو ستظل في المنزل لكي تنتظرهم. Tu restes à la maison afin de les attendre. À la maison. Afin لكي. De les attendre. Je reste à la maison afin de les attendre. Quand le soleil se couche. Quand le soleil se couche. Quand. قلت لكم عندما نطرح السؤال بكون تعني متى. الآن وضعت كون هنا لكي تعرفوا أن عندما لا نطرح بها السؤال تصبح عندما.
يعني كون تعني متى عندما نطرح السؤال، وكون تعني عندما لا نطرح السؤال، متى أو عندما. le soleil se couche quand le soleil se couche, l'horizon est souvent rouge. إذن quand عندما le soleil se couche أي الشمس تغيب، أو نقول تغيب الشمس. إذن le soleil هو الشمس. se couche تغيب تغيب. quand le soleil se couche l'horizon أي الأفق عندما تظهر الشمس أو تغيب الشمس نقول l'horizon مكان الذي تغيب فيه الشمس أو تظهر الشمس. الأفق et souvent أي l'horizon الأفق et souvent غالبا rouge ما يكون أحمر. إذن quand le soleil se couche l'horizon est souvent rouge. quand le soleil se couche l'horizon est souvent rouge. إذن أش لم ننطقها، وقد ذكرتها في الدروس السابقة. ذكرت في الدروس السابقة أن أش في غالب الأحيان تصبح صامتة. إذن quand تعني عندما لا نطرح بها السؤال، وعندما نطرح بها السؤال تصبح متى. إذن quand هنا تعني متى لأننا طرحنا سؤال متى يأتي لتناول العشاء. quand vient-il dîner. إذن الآن سأستعمل comme on fait son lit, comme on se couche. On fait son lit comme on se couche. On fait son lit أي نرتب سريرنا. لي سرير، وإذا قلنا لا وأضفنا فإنه الحليب. لي تعني السرير، وإذا أضفنا تعني الحليب. إذن on fait نقوم son lit سريرنا، ونقول باللغة العربية نرتب سريرنا. on fait son lit comme on se couche، كما لو أننا سننام. comme on se couche كما لو أننا سننام. se couche هي سننام. مثلا nous irons aux Pays-Bas, tu sois notre guide. Nous irons aux Pays-Bas, tu sois notre guide. nous irons. هنا نتكلم عن الفعل aller مصرف إلى المستقبل. سنذهب. j'irai سأذهب. tu iras ستذهب. il ira سيذهب. nous irons نحن سنذهب أو سنذهب. وقد ذكرت هذا في الدروس السابقة. سنذهب أو أي إلى Pays-Bas هولندا. tu sois كن notre guide مرشدنا. guide هو المرشد. مثلا عندما تذهب كسائح إلى دولة أخرى مثلا إلى فرنسا وكنت عربي يعني تحتاج إلى جيد. إذا كنت لم تتقن اللغة الفرنسية تحتاج إلى مرشد يرشدك إلى الأماكن السياحية، وأيضا سيكون دليلك أو مترجم ما تقوله أو ما يقوله الآخرين. سيترجم لك وسيترجم لهم ما تقوله وما يقولونه. إذن
guide et le morshid. Guide, le morshid. Nous irons aux Pays-Bas. Tu sois notre guide. سنذهب إلى هولندا. كن مرشدنا. Nous irons. Et le verbe aller au futur. Il sera en retard parce qu'il a eu un accident. Il sera en retard. Il sera en retard parce qu'il a eu un accident. Je serai. سوف أكون. Je serai. سوف أكون. Tu seras. سوف تكون. Il sera. سوف يكون. إذن سوف يكون. Je serai. سوف أكون. Tu seras. سوف تكون. Il sera. سوف يكون. وهذا هو تصريف الفعل être أي يكون إلى المستقبل. En retard متأخر. Je suis en retard أنا متأخر. Je serai en retard سوف أكون متأخر. Parce que لأن في الحالة العادية نقول parce que ولأن إي هنا تحذف في القاعدة نضع parce qu'il a eu un accident. Parce qu'il a eu un accident أي حدث له حادث. accident حادث. accident de circulation. حادث سير. لا نقول accident تعني حادث السير. accident تعني جميع الحوادث ولكن يمكن أن يكون حادث شغل، يمكن أن يكون حادث منزلي، يمكن أن يكون حادث السير. ونقول accident de circulation أي حادث السير. accident de travail حادث العمل. يعني لا نخلط بين المصطلحات. إذن accident هو حادث. il a eu un accident حدث له حادث. donc il sera en retard parce qu'il a eu un accident. Je ne lui ai pas dit tout à fait la vérité. Je ne lui ai pas dit tout à fait la vérité. Je ne lui ai pas dit لم أكن أقول tout à fait la vérité. لم أكن أقول لها الحقيقة. tout à fait تماما. إذن ما يهمنا في هذه الجملة هي تماما tout à fait تماما. إذن je ne lui ai pas dit. إذا حذفنا ne و pas ستصبح je lui ai dit. إذن قلت لها أو قلت له. وإذا حذفنا lui وقلنا j'ai dit أي قلت. j'ai dit قلت. je lui ai dit قلت له أو لها. je ne lui ai pas dit أي لم أقل لها. tout à fait تماما la vérité الحقيقة. إذا المشاهدين الكرام سأعيد قراءة الجمل مع شرح بسيط وسريع. Quand vient-il dîner? Quand vient-il dîner? Que veux-tu encore? Que veux-tu encore? Que veux-tu encore? Je reste à la maison afin de les attendre. Je reste à la maison afin de les attendre. Je reste à la maison afin de les attendre. Je reste أبقى أو أضل. Tu restes تبقى أو تضل. Il reste يبقى أو يضل. Quand le soleil se couche, l'horizon est souvent rouge. الأفق غالبا ما يكون أحمر عندما تغيب الشمس. عند غروب الشمس فإن الأفق غالبا ما يكون أحمر. Quand le soleil se couche, le soleil se couche أي تغيب
سكوش تغيب. Le raison est ce vent. Ce vent غالبا الأفق. Ce vent غالبا rouge. أحمر. On fait son lit comme on se couche. Et se couche تغيب أو تنام الشمس أو ينام الشخص. Se couche ينام. On fait son lit comme on se couche. Nous irons aux Pays-Bas. Tu sois notre guide. Nous irons aux Pays-Bas. سنذهب إلى هولندا. كن مرشدنا. Tu sois notre guide. Tu sois notre guide. Nous irons aux Pays-Bas. Tu sois notre guide. Il sera en retard parce qu'il a eu un accident. Il sera en retard parce qu'il a eu un accident. Il sera en retard parce qu'il a eu un accident. Je ne lui ai pas dit tout à fait la vérité. Je ne lui ai pas dit tout à fait la vérité. إذن tout à fait تماما parce que لأن أو تعني إلى ال أو تعوض لي تعني أو. إذن إلى ال. قام تعني كما أو مثل. قام تعني كما أو مثل. quand عندما تكون في سؤال تعني متى. وعندما لا تكون في سؤال مثل هذا المثال تعني عندما. وأفن لكي. وأنكور أيضا. وكون تعني متى. مشاهدينا الكرام أشكركم على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو مع أصدقائكم وأحبابكم عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة ولكي تقوموا بهذا عني. فقد طلب الجميع مني أن أقوم بمشاركة هذا الفيديو معهم عبر الفيسبوك أو تويتر أو الواتساب. وأيضا مشاهدينا الكرام من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر ولتعلم اللغة الفرنسية في 3 أشهر فيكفيه الضغط على الرابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، فهناك رابط القواعد ورابط الحوار ورابط الجمل ورابط الاستماع ورابط التمارين. وأيضا يمكنه الضغط على علامة إي في على الفيديو على الجهة اليسرى ليشاهد جميع قوائم تعلم اللغة الفرنسية في 3 أشهر. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم.